الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا، كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال الله تبارك وتعالى في موضع آخر: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال الله تبارك وتعالى في موضع آخر: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا، قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم زدنا ولا تنقصنا، وأكرمنا ولا تهنا، وأعطنا ولا تحرمنا، وآثرنا ولا تؤثر علينا، وارضنا وارض عنا يا رب العالمين. برادران اسلام، حاضرين جمعه، تمام قسم جي حمد ثنا، واکاڻ وڏائي، عبادت ڪندڙ جو الله اڪبر حاڪمين، وحده لا شريڪ، مالڪ ڪل ڪائنات، خالق ارض و سما، مدبر انس و جان جي پياري پاڪ ذات لاءِ، جنهن جي پياري پاڪ ذات هر عيب کان، هر نقص کان، هر کوٽ کان، هر ڪمي کان پاڪ آهي. الله رب العالمين جي بيشمار، انگنت، لاتعداد حمد ثنا جي بعد، درود سلام عموماً الله جي تمام پيغمبر مٿي ۽ خصوصاً الله جي آخري پيغمبر، هادي رهبر، ساقي ڪوثر، شافع محشر، بهتر و برتر حضرت محمد رسول الله صلي الله عليه وسلم جي پياري پاڪ ذات مٿي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. برادران اسلام، الله رب العالمين جا پاڪ گنهگار مٿي بيحد فضل احسان آهي، جنهن رب العالمين پاڻ کي پنهنجي حياتيء ۾، پنهنجي چڱ ڀلائيء ۾، پنهنجي وطن ۾ الله رب العالمين پان کي هي مبارڪ ۽ ڀلارو ڏهاڙو عطا ڪيو. يقيناً زندگيء ۾ رمضان جو ملڻ الله جي وڏي نعمت جو ملڻ آهي. هي مبارڪ مهينو الله جي احسان ۽ ان جي انعامات منجهان هڪڙو عظيم احسان ۽ عظيم انعام آهي الله جو. پاڻ پنهنجي حياتي ۾ ڏٺو، پنهنجي زندگي ۾ پاڻ ڏٺو. جي ڪيئي پنهنجا عزيز ۽ قريب رشتيدار، ڪيئي اهل توحيد مسلمان ڀاء ۽ ڀيڻون، جيڪو پاڻ کان وڌاري رمضان جا شوقين هئا، پاڻ کان وڌاري قدر جون راتين جاڳي جا شوقين هئا، پاڻ کان وڌاري قرآن ڪريم جي تلاوت جا شوقين هئا، پاڻ کان وڌاري روزا رکڻ جا شوقين هئا، پر رمضان ۾ هئا، هن رمضان ۾ هو پنهنجي صفحي جي اندر موجود ناهن. ٿي سگهي پنهنجي زندگي جي آخري رمضان هو، آئنده ڪنهن کي موقعو ملي يا نه ملي، ان ته زندگي جي ڪهڙي ساهه جو ڀروسو ناهي. انسان ساهه ڪنهن ٻيو ساهه کڻندو يا ڪين کڻندو، ان جي ڪوئي گيرنٽي ناهي. اگرچه انسان 20، 25، 30 واري تي جيڪڏهن ڪو پلان بنائي ته ان جي مرضي آهي. سامان سو برس کا هي اور پل ڪي خبر نهين. هي ته هڪڙي اميدون آرزو انسان پلان بنائي پيو، ليڪن هڪڙي ساهه هڪڙي سيڪنڊ جي پڻ انسان وٽ زندگي جي ڪو قيمت ناهي، ڪو ڀروسو ناهي، زندگي جي گاڏي وڃي ڪٿي اڀي رهي. ته الله رب العالمين پاڻ گنهگارن مٿي احسان ڪئي جي پاڻ کي پنهنجي حياتي ۾ الله وري هڪڙي دفعا هي موقعو پاڻ کي ڏني. هي بهترين الله تعالي رحمت جو، برڪت جو، مغفرت جو، معافي جو سارا فضائل ۽ جيڪي اهميت ٿي سگهي مڙئي هن مبارڪ مهيني ۾ الله رب العالمين رکي. رحمت جو هي مهينو آهي، برڪت جو پڻ آهي، مغفرت جو آهي، معافي جو آهي. خوش نصيب آهي اهو مرد ۽ عورتون جيڪو هن مبارڪ مهيني کي غنيمت سمجهي ڪري هن ۾ جا ڀرپور لاڀ حاصل ڪئي ۽ بد نصيب چاوا جي اهو مرد ۽ عورتون جنهن کي هي مبارڪ مهينو ملي ۽ هن ۾ جا هو ڪي ڪمائي جي ڪوشش نه ڪري. اهو بد نصيب ۽ محروم آهي دنيا جو انسان جنهن کي الله ان جي زندگي ۾ رمضان ڏني ۽ رمضان ۾ جا هو ڪي ڪمائي نه سگهي. هن ڌرتيء مٿي ان کان وڌاري ٻيو ڪوئي بدنصيب ناهي. الله پاڻ کي اهڙي بدنصيبيء کان بچائي. ني جيئن هي مبارڪ ۽ ڀلارو مهينو الله عطا ڪئي، هن جي ڪل ڀلائي ۽ برڪت سين الله پاڻ کي مالا مال ڪري، ني هن ۾ جا ڀرپور فائدو حاصل ڪرڻ جي الله پاڻ کي توفيق عطا فرمائي. منهنجا عزيزو! هن مبارڪ مهيني جون فضيلتون، هن جي اهميت ۽ هن جا مسائل، هن جا احڪام، هي ته الحمدلله پهرين روزي وٽان سوان هن هاڻي سڻندا پيا اڃان جي هن مهيني جي ڪيتري وڏي فضيلت آهي. ڊگهه حديثون جيڪو آهي انشاء الله درسي ۾ خطبي ۾ پنهنجي عالمن جي زباني آهي انشاء الله سوان هن. مون کي اڄ رمضان جا فضائل ۽ ان جا مسائل ان جا احڪام انشاء الله ان کان پاڻ واقف آهيون سڻو پيا اڃان سڻنداسون. مون کي چند بنيادي ڳالهين، موضوع انهي رمضان جي تعلق سي آهي، ليڪن فضائل ۽ مسائل نه، بلڪه صرف ٻه چار ڳالهين اي آس ۾ بيان ڪرڻيون هئي، جي هن مبارڪ مهيني ۾ جا پان ڀرپور لاڀ گهريڙا نه ٿا حاصل ڪري سگهون. رمضان زندگي ۾ اهڙو ناهي جي اڄ جايو. ها هتي پان جيترا ويٺا آهيون، نوجوان آهين توڻي پوڙها آهين، هر ماڻهو هتي ويچاري جنهن جي جيتري زندگي ٿئي آهي، ڪو 30، ڪو 25 ورهين جو، ڪو 60، ڪو 70، جنهن کي الله جيتري هر ڄمار ڏني، هر انسان ويچاري ۽ غور ڪري جي منهنجي زندگيء ۾ ڪيترا رمضان آويا آهن. حساب لڳائي. آئون مون مٿي جيان پيو روزا فرض ۽ ان ڏينهن وٽان ڪري هن رمضان تائين منهنجي زندگي ۾ ڪيترا رمضان آويا. پوء انهي رمضان ۾ جا مون کي ڪورو مليو. رمضان جو رنگ منهنجي زندگي مٿي چڙهيو ڪه نه چڙهيو. رمضان ۾ جا ڀرپور جيڪو لاڀ حاصل هو مون کي حاصل ٿيو يا نه ٿيو. جيڪڏهن رمضان جي وجه سي زندگي بدلئي هي، هن مبارڪ مهيني جو رنگ چڙهيو هي انسان مٿي، ته اها الله جي وڏي نعمت هي. ليڪن جيڪڏهن رمضان ان جا ڪنهن قسم جو ڪو اثر رمضان جو يا ان جي عبادت جو ڪوئي اثر پنهنجي زندگي مٿي ناهي ته ان جو مطلب صاف هي آهي جي پاڻ رمضان کي خالي رسمي مهينو سمجهون ٿا. جي رمضان آيو آهي، صاحب مري جهري ڪري نماز پڙهڻي آهي، مري جهري روزا رکڻا آهي ۽ پوء رمضان پورو ٿيندو تڏهن آزاد ٿي وينداسون. جيڪڏهن هي خيال آهي نه ائين رمضان جيڪڏهن نه حقيقت مسلمان سماج ۽ معاشري ۾ اڄ اهي جي شيء نظر اچي ٿي. جي ڀئي رمضان کي هڪڙو پاڻ هڪڙي رسمي طور مٿي هڪڙو رسمي مهينو سمجهايون ته رمضان اچي ٿو بس نه پوء وري رمضان هليو ته آئي ڪئي رمضان آيا ويندا رهيا پر پاڻ جن حالت مٿي آهيون ان ئي حالت مٿي آهيون جرا پڻ ان جو اثر 11 مهينا رمضان جو اثر پنهنجي زندگي مٿي نٿو هجي. لهٰذا هن مدي مٿي غور ڪرڻو آهي جي پنهنجون عبادتون ڪيئن اگهي. پنهنجي عبادتون پاڻ کي ڪيئن فائدو ڏين، رمضان جو رنگ پنهنجو 11 مهينا ڪيئن باقي رهي پاڻ مٿي، ان لاء ڪري پورو ڪرڻو پوندو. چند شيون آهن جيڪو انشاء الله اسين ۾ پيش ٿينديون، جيڪڏهن انسان زندگي ۾ انهي کي اپنائي ان مٿي عمل ڪري ته انشاء الله ممڪن آهي جي رمضان پٺيان پڻ پاڻ پنهنجي اصلاح ڪري سگهون ٿا. رمضان ۾ انهي شئي مٿي جيڪڏهن عمل ڪئينداسون ته ان جو اثر 11 مهينا باقي رهندو نه ته ائين ٿيندو جيئن اڳي رمضان آيو پئي ائين هيء رمضان آيو ۽ وري ويندو رهندو پاڻ هونئن جو هونئن جو هونداسون جيئن اڳي ڏٺي ۾ اچي پيو رمضان اچي پيا ۽ پنهنجي حالت هونئن جو هونئن منهنجا عزيزو ائين نه هوندو. رمضان رسمي مهينو ناهي بلڪه رمضان هڪڙو ٽريننگ جو مهينو. رمضان هڪڙو خاڪو ۽ شيڊيول آهي جي 11 مهينا آکي ڪيئن اڳيان بسر ڪرڻا آهن. هيء ٽريننگ آهي مسلسل الله رب العالمين نٿو چاهي جي منهنجو ٻانهو خالي اڃ بک مري الله کي ناهي پسند. الله پاکي ڪيڪ بنائڻ گهري جي منهنجو ٻانهو ڪيڪ تيار ٿئي. مسلسل هڪڙي مهيني جي ٽريننگ جنهن ۾ نمازون ۽ جنهن ۾ صدقو خيرات آهي، جنهن ۾ اعتڪاف آهي، جنهن ۾ عمرو آهي، رمضان جو عمرو حج جي برابر اجر ۽ ثواب، جنهن ۾ روزو آهي، زبان مٿي لغام آهي، ٻئي حرام شين کان دوري آهي، اهي مڙئي شيون، اهي پابنديون مسلسل هڪڙي مهيني جون اهي پابنديون مڙئي ڪوري نه آهن. ڪيئن ڪي انسان ڀلي. اصلاح لا ڪري، پنھنجي نفس کي بدلائي لا ڪري، پنھنجي زندگي ۾ ڪي ڪي چينجنگ آڻي لا ڪري ھي مھينو آيو. ڏيئي تڏھن ٿيندو جڏھن پاڻ رمضان کي واقعي ان جي اھميت کي سمجھنداسون، ڀرپور ان جا لاڀ حاصل ڪنداسون ته ان جو اثر آئنده 11 مھينا رھندو باقي. ايتري لا ڪري صحابه ڪرام جي سيرت پڙھو. صحابه ڪرام پان واري جي ٻج پوکي نه پوء پنھنجي پوک کي ڀيلائيندا ڪين ھئا. رمضان لا ڪري ماندئي 6 مهينا دعائون پيا گهرندا هئا، اي الله رمضان الله عطا ڪر، رمضان عطا ڪر، رمضان عطا ڪر. ۽ رمضان جڏهن اچيندو هو تڏهن ڀرپور رمضان مان لاڀ گهرندا هئا ۽ پٺيان وري رمضان رخصت ٿئي تڏهن ان عبادت جي ان نيڪي جي حفاظت ڪئيندا هئا جيڪو اڄ مسلمان وٽان ناهي. جوش ۾ اچي ڪري ماشاء الله هڪڙو سيلاب اچي ٿو جيڪو خاصي ڳالهه آهي مسلمانن جو ٽوپيون هي هو سفيد ڪپڙا ني ماشاء الله ۽ چندر عيد جو ڏسانو تري ٽوپيون گاهه ڪري ويا هليا خبر نه پئي 11 مهينا واري صاحب خبر هن جي ويا ڪيڏانهن ائين نه هو اي حالت ته ائين چاواجي جي هڪڙو انسان هاري کيتر ۾ زمين کي پوکي ٿو برابر هر ڏي ٿو ان کي محنتون ڪري ٿو محنتون ڪري ٿو جيئر کيتي بلڪل جيئر تيار ٿي مٿي جي هاڻي ڦل ملندو تيئر ان ۾ جانور ڇڏاري ۽ ان کي ڀيلائي ڇڏي ته آئون چوان ته دنيا ۾ اڃا واڌاري بيوقوف ڪونه هوندو. هو بهو اڄ اڪثر مسلمان جو ئي جي پان پڻ جي پڪل کيتي پان ڀيلائي ڇڏيندا. نيڪيون ڪري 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 رمضان ۾ ۽ 11 مهينا جي ايتري لاء جي ڪئي مسلمان سمجهي ئي ٿا جي 11 مهينا دٻي گناهه ڪيو جڏهن پوء رمضان جو مهينو ته اچي ٿو، تنهن ۾ توبه ڪري لاهينداسون، نمازون پڙهي لاهينداسون، وري 11 مهينا وري گناهه ڪري ڇڏيا. منهنجا عزيزو رمضان ايتري لاء ڪري ناهي آيو. رمضان پاڻ کي بدلائڻ لاء ڪري آيو. رمضان پاڻ کي ڪنگ بنائڻ لاء ڪري آيو. ته اچو چند اهم نڪات اڄ جي هن خطبي ۾ جي رمضان جو اثر زندگي ۾ پٺيان 11 مهينا ڪيئن باقي رهي پنهنجي زندگي مٿي. نه رمضان ۾ جا ڪيئن ڀرپور لاڀ پاڻ حاصل ڪيون. ان لاء ڪري مڙئي کان پهرين شيء جيڪو آهي انسان پنهنجي نيت کي صحيح ڪري. هن مبارڪ مهيني ۾ پنهنجي نفس جي اصلاح لاء ڪري ضروري آهي جي انسان. پنهنجي نيت جي پهرين اصلاح ڪري، پهرين نيت کي درست ڪري. رمضان جو رنگ ايتري لاء نٿو چڙهي جي نيت ماندي گهٽي هئي. پنهنجون نيتون ئي درست ناهن. جيڪڏهن نيت پنهنجي صحيح ۽ درست هئي ته انشاء الله توفيق اوڙي ملندي. ته ياد رکو جيڪي عمل جيڪي ۽ نماز، روزو، زڪوات، حج، عمرو، صدقو، خيرات انهي مڙئي ۾ مرڪزي حيثيت نيت جي آهي. پنهنجي جهڙي نيت هوندي اهڙو پاڻ کي اجر ۽ ثواب الله وٽ ملندو. ايتري لاء ڪري قرآن ڪريم جون بيشمار آيتون جنهن ۾ جي الله هي حڪم ڪئي جي آئين آنجي پنهنجي پنهنجي نيت کي خالص الله لاء ڪري هر عمل کي خالص الله لاء ڪري پنهنجي نيت جي اصلاح ڪيو ۽ امام بخاري رحمة الله عليه صحيح بخاري جي پهرين جي روايت صحيح بخاري جي پهرين جي روايت امام بخاري جي بيان ڪئي انما الاعمال بالنيات. حضرت عمر رضي الله تعالٰي حديث راوي بيان فرمائن ٿا، پياري رسول فرمايو، انما الاعمال بالنيات، هر نيڪ عمل جي قبوليت جو دارو مدار ان جي نيت مٿي آهي. وانما لڪل امرئ ما نوي، انسان لاء ڪري اهو جاء جهڙي ان جي نيت هوندي ان جي مطابق ان کي ڦل ملندو. پوء پياري رسول هڪڙي مثال ڏئي ڪري سمجهايو. فمن ڪانت هجرته الي دنيا يصيبها او الي امرأة ينڪحها فهجرته الي ما هاجر اليه. پياري رسول فرمايو، جنهن انسان هجرت ڪئي دنيا لاء ڪري يا ڪنهن عورت سين نڪاح ڪري لاء ڪري ته ان جي هجرت دنيا لاء ڪري آهي يا ان عورت لاء ڪري آهي ان کي هجرت جو اجر ۽ ثواب ڪين ملندو. پياري رسول امت کي عظيم پيغام ڏني، جي ناريو هجرت جهڙو ٻيو ڪو سهڻو عمل ٿي سگهي ٿو؟ الله جي دين لاء ڪري، الله جي رضا لاء ڪري پنهنجا گهر ڇڏڻا، پنهنجو وطن ڇڏڻو، پنهنجو ملڪ ڇڏڻو ڪو معمولي ڳالهه آهي؟ هجرت وڏو عمل آهي ڀئي، پنهنجا ٻار ۽ ٻچي مٿان هٿ کڻڻو، آل اولاد، ڪٽنب قبيلو، گهر، ملڪ، مڙئي مٿان هٿ کڻي انسان الله لاء ڪري هجرت ڪري اي بهترين ۽ سهڻو عمل آهي ليڪن پياري رسول چي اي هجرت جيڪو ايترو عظيم ايترو اونچو وڏو عمل آهي ليڪن ان هجرت جي اندر پڻ جيڪڏهن نيت بدلي وڃي انسان جي دنيا جي خاطر انسان هجرت ڪري ٿو ڪٿي خوبصورت عورت آهي ان سان نڪاح ڪري لاء ڪري پنهنجو ملڪ ڇڏي ٿو ته ان کي هجرت جو ثواب ڪيڏو ملندو. لهٰذا هن حديث ۾ جا اهم پيغام آهي جي عبادت ڪيتري پڻ اونچي وڏي آهي ان لاء ڪري ان جي قبوليت لاء ڪري نيت درست آهي. روزو يقيناً وڏو عمل آهي. روزو اهو پيشل عمل آهي جنهن جي اجر ۽ ثواب جي الله تعاليٰ ليڪن اهو سرپرائز ۽ سمجهي سگهو ٿا. هر عبادت جو اجر ۽ ثواب الله چئي، نماز پڙهندا ايترو اجر آهي، حج جو هي آهي، فلاڻي نيڪي جو ايترو آهي، صدقي خيرات جو ايترو آهي، ڏوهه وٽا ڪري 700 تنهن کان وڌاري جيترو الله ڏي، ليڪن قربان وڃو هيء جيڪو عبادت جنهن سي هير الحمدلله پاڻ ڪئي آهي، هيء اوچي ۽ عظيم عبادت روزو، الله جي روزي تي توکي اجر ٻانها چانچ ڏيندو، الصوم لي وانا اجزي به. ٻانها، هي ته توجو ۽ منهنجو معاملو آهي. روزو مون لاء ڪري ۽ منهنجي هٿ تي توکي جڏهن اجر ڏيندس تڏهن توکي خبر پوندي جي ڪيتري هيء عظيم ۽ اوچي عبادت آهي. ليڪن ان لاء ڪري پڻ شرط آهي جي ٻانهي جي نيت صحيح هجي. ٻيون جيڪي هن مهيني ۾ عبادتون ڪيون پيا ان ۾ پڻ نيت درست کپي. هاڻي بيان پورو ڪرڻو آهي جي ڀئي نيت درست هوندي پنهنجي ته اڳيان اثر باقي رهندو انهي عبادت جو. نيت درست نه هوندي ته رمضان پٺيان ڪيئن نه درست ٿيندو عمل ان جو اثر ڪيئن نه رهندو. ايتري لاء ڪري اڄ پاڻ ڏسون ٿا ته پنهنجا ڪيئي مسلمان ڀاء رمضان جو چنڊ ڏسڻ هڪڙا ته الله جي فضل جي رمضان جا شوقين ان جي نيت اهي هئي ته منهنجا الله اسان کي جلد رمضان عطا ڪر هن مان ڀرپور لاڀ حاصل ڪنداسون ۽ پوء ان عبادت مٿي الحمدلله الله جي توفيق سي اهو 11 مهينا باقي رهندا. ليڪن ڪيئي مسلمان ڀاء ماندي نيت اهي ڪئي ٿا جيڪي واندو نه هڪڙي مهيني جو ته سوال آهي. ڏکيو سکيو جيئن تيئن رمضان گذار لينداسون. ڏکيو سکيو جيئن تيئن تراويحون مري جري ڪري تراويحون تراويح چالو ڪئي ۽ مڙ مڙ برڪات ۾ ٽيم نه رکيو هو ته مرنا ٽيم لڳي ڇڏيو. ۽ پوء ڪئي ٿا ويچارا جيڪو آهي سور چالو پڻ ٿي وڃي. ٻاهر نڪري مولانا صاحب اڄ 5 منٽ مٿي ناهي ٿي ويا؟ صاحب ٿي ويا آهن 5 منٽ ليڪن جنت ڪو. پنهنجو بڙ ناڪو ڪو سرپڙ ناڪو ته ناهي جي دوڙ ڪڍي هليا وينداسون. ان جنت لاء ڪري قرباني ڏيڻي پوندي. پنج منٽ الله جي گهر ۾ واڪوڙا چڙهي تڏهن پاڻ وٽان نٿو اڀيا جي پنج ۽ ڏهه منٽ ۽ تمنا و آرزو کان به وڏيون آهن. الله لاء ڪري پنهنجي رب کي راضي ڪرڻ لاء ڪري پنهنجي جنت کي حاصل ڪرڻ لاء ڪري ڏهه منٽ ۽ پنج منٽ جو مسئلو جيڪڏهن وڌاري ٿي پيو ته سواري ٻئي مسجد نه اينداسون. هوڏانهن الله هوڏانهن اڄ مولانا برابر ڪري ٿو گهرائي اٺڪ بيٺڪ اڙڌي ڪلاڪ ۾ ته مڙئي تارابيون رتر فرض مڙئي پڙهجي ويو. ها هو مولانا لات ڀلا برابر آهي. هي هيتري وار ۾ پتا الائي ٿو. ته پوء جيترو وڄ ڳڙ وجهندا اهڙي مٺي ٿيندي. جنهن جا اڳلا ۽ پوئلا گناهه معاف هئا. پاڻ ڪن رسول جا امتي آهيون. منهنجا عزيزؤ! هي ڏينهن حياتيء وارو هڪ مليل غنيمت سمجهو هن مبارڪ ڏينهن کي. هن رمضان کي هن تراويح کي پن مٿي بوجهه نه سمجهو. جنهن جا اڳلا پوئلا مڙئي گناهه معاف هئا جنهن جي دامن ۾ هڪڙو ئي گناهه نه هو. پنهنجو دامن ڪو ماڻهو چئي هٿ مٿي ڪري منهنجي دامن ۾ هڪڙو گناهه نه. پاڻ ته عاصي ۽ نافرمان آهيون، پنهنجا ته دامن ناپاڪ ٿيا پيا آهن گناهه ۽ غلاظت ۽ سين. او رسول جنهن کي الله چئي منهنجا نبي قد غفر الله ما تقدم من ذنبه وما تاخر تنهنجا اڳلا پوئلا مڙئي گناهه تون معصوم عن الخطا آهين. تنهن جي باوجود رسول نماز پڙهي ٿو جي پڳ مبارڪ سجي پئي ٿا نه هي امتي موڙو موڙو ٽيم پيو ناري جي ڪڏهن ٿي يا تارڪ پوري ٿي ته پنهنجي ٻاهر نڪران. بوجھ نه سمجهو هن مبارڪ مهيني کي. نه ايئن جي جڏهن اهڙيون نيتون وهن ٿيون، مري جري رمضان پورو ڪرڻو، مري جري نه نيت ايئن جي هڪڙو مهينو پورو ڪندس پوء ته نيٺ آزاد ٿي وينداسون. ايئن جڏهن نيت اهڙي کوٽي نيت جڏهن پنهنجي ويندي نه تڏهن پاڻ کي توفيق اڳيان ملي پڻ نٿي. الله وٽان هن مهيني ۾ هي دعائن جي قبوليت جو آهي. هي دعائن جي قبوليت جو مهينو الله ته عام ڏينهن ۾ قبول ڪري ٿو پر هي خاص گهڙيون هي الله وٽان توفيق هجي اي منهنجا پالڻهار اڳيان منهنجي جيتري زندگي جهڙي گذري اي الله تون مونکي معاف ڪر گناهه جون ساريون گٺڙيون تو اڳيان منهنجا مولا مون ڦڳايون هن رمضان وٽان آئون نيت هيء ڪيان ٿو جي اي الله آئون مرتي دم تائين تنهنجي عبادت ڪندس پوء ڏسو انشاء الله رمضان جو رنگ ڪهڙو زندگي ۾ ٿو چڙهي. نيت سچي ڪري لاء جي منهنجا نه رمضان پورتو آئون رمضاني مسلمان ڪين بنندوس واعبد ربک حتي ياتيک اليقين جيشي منهنجا رب ساهه تيشي تو جي آئون عبادت ڪيندوس. توفيق گهرو الله کان نوجوانو توفيق گهرو الله کان جي الله اسان کي هن رمضان ۾ اهڙي توفيق ڏي جي ڪڏهن تنهنجي جيڪو اسان نافرمان نه بنون هميشه تنهنجي فرمانبرداري ڪيون. ۽ پوء ان شاء الله اها نيت هوندي اهڙي رب وٽان توفيق گهرنداسون ته ان شاء الله الله توفيق ڏيندو ۽ الله پڻ چئي والذي جاهدوا فينا لنهدينهم سبلنا اسان جي واٽ ۾ جيڪو محنت ڪندو اسان ان کي ضرور واٽ ڏيکارينداسون ان جي محنت ضرور قبول ڪنداسون. ته الله وٽان پهرين ڳالهه هيء آهي، جي پاڻ پنهنجي نيتن کي درست ڪيون، پنهنجي نيتن جي اصلاح ڪيون، نيت اها هئڻي کپي جي انشاء الله مرتي دم تائين عبادت ڪرڻي آهي، رمضاني مسلمان ناهي بڻڻو، انشاء الله اثر ٿيندو. نمبر 2، رمضان پٺيان رمضان جو اثر جيڪڏهن باقي رهي نه پنهنجي اصلاح ٿئي، پنهنجي نفس جي اصلاح ٿئي ته ان لاء ڪري ضروري آهي جي نفس جي اصلاح لاء ڪري قرآن ڪريم جي تلاوت. پهرين ڳالهه نيت جي صحيح اصلاح، نفس جي اصلاح لاء ڪري نيت جي اصلاح ضروري آهي ۽ ٻئي ڳالهه جيڪو آس ۾ آئون اوهان کي آس ۾ بيان ڪرڻ گهران ٿو جي رمضان ۾ جيڪڏهن چاهيون ٿا جي پنهنجي اصلاح ٿئي ته اصلاح لاء ڪري درستگيء لاء ڪري، پن جي نفس جا ميل ڪچيل ان کي صاف ڪري لاء ڪري، آئنده جي زندگيء ان کي بهتر بنائڻ لاء ڪري، قرآن ڪريم کان وڌاري ٻيو سهڻو عمل ڪهڙو ٿي سگهي ٿو؟ قرآن جي تلاوت، قرآن پڙهو، قرآن جي تلاوت ڪيو، نه صرف آئون چوان ٿو تلاوت نه، بلڪه قرآن کي ترجمي سين پڙهو، ان مٿي غور ڪيو، نه عمل جي نيت سين پڙهو، انشاء الله هي قرآن زندگي بدلائي ڇڏيندو. زندگي نتي بدلي نه تنهن جو ڪارڻ اهي جي قرآن کي پڻ رسمي طور مٿي پڙهو ٿا. هڪڙا ته ويچارا پڙهائين نٿا. رمضان ۾ توفيق نتي ٿي جي قرآن پڙهڻو. چي پر ڪئي مولانا صاحب قرآن پڙهيل نه آهيون قرآن اچي نٿو. وڏي عمر ٿي وئي هاڻي اسان ڪورو قرآن پڙهون هڪڙي ڳالهه اچي هاڻي پڪي گهڙي ڪنان نه اچي. ها ڪورو قرآن پڙهنداسين. هي ڳالهه کوٽي آهي. هي ڳالهه کوٽي آهي. وڏي عمر ۾ 50 60 ورهين جي عمر ۾. سي ماڻهو جيڪو آهي سي ڊرائيورنگ سکي پيو. ڊرائيونگ مشڪل ڪم آهي ليڪن ماڻهو 50 50 60 60 ورهن جا ماڻهو ڊرائيورنگ سکيا آهن. هيء موبائل ٽچ فون نڪري آهي. 50 50 60 ورهن جا ماڻهو برابر جيڪو آهي سي انهي کي خبر پئي هر آپشن جي ان ۾ ايپليڪيشن جي مڙئي خبر پئي پئي. قرآن جو نمبر چي صاحب هي قرآن سکو چي مولانا صاحب هاڻي اسان کي قرآن پورو اچي ٿو. قرآن سي محبت آهي. جيڪڏهن واقعي قرآن سين محبت هئي ته منهنجا عزيزو صحابه ڪرام ابوبڪر ۽ عمر 15 ۽ 16 ورهين جا نه هئا جڏهن قرآن لٿو ته 50 50 60 ورهين جا قرآن صرف پڙهيا نه قرآن جا قاري ۽ قرآن جا حافظ ۽ قرآن جا مفسر بڻيا پوء نه ته انهي کي خبر هئي ته الله جو قرآن سڀ ڪجهه انهي کي خبر هئي ته قرآن سوا ڇوٽڪارو ج ناهي. انهي کي خبر هئي جي الله جو قرآن جر سواري ميدان محشر ۾ ڪوئي اڏو ڪين نه هوندو، ڪوئي سفارشي ڪين نه هوندو. اڄ ته مڙئي سفارش ڪئي ته انسان غلط ڪم ڪري اچي نه ته امان سفارش ڪري چئي نه ابا منهنجو بچي ڇڏ هي ڪم نه ڪري. پيء سفارش ڪري پيو چئي نه آئون سونک نه ڪري منهنجو ڇوڪرو نه آهي. ڪاڪو ڊوڙندو اچي هوڏانهن مامو پيو اچي هيڏانهن هي پيو اچي هو پيو اچي مڙئي سفارش پڙ کڻندا ڪري تيار آهيون. ليڪن الله جو قرآن کوليو ميدان محشر ۾ هن جا ڪوئي اوڏو ڪين هوندو. پنهنجي ماء، پنهنجو پيء، پنهنجا ڀاء، پنهنجو سرڪل، هي دوست جنهن مون تي فخر آهي، منهنجا دوست، جنهن دوستي لاء ڪري هن مبارڪ مهيني ۾ قرآن نٿو کولي، هي سرڪل، هي دوست اتي ڪوئي ڪين هوندو. تنهن لاء الله جو قرآن پاڻ لاء ڪري اڳيان اڀيون هوندو. جي پڙهيا هونداسون ته نه قرآن سين محبت هوندي، قرآن کي ٽيم ڏنو هوندو، قرآن کي سکي جي ڪوشش ڪئي هوندي، الله جو قرآن پنهنجي سفارش ڪندو، امان بابا ۽ ڪاڪا ماما سفارش ڪين ڪيندا. اي ته اٽو چوندا جي مڙني کي جنگ ۾ ڦڳائي ڇڏ الله مون هڪڙي کي ڇڏا. ته الله جو هي بهترين موقعو آهي جي پاڻ پنهنجي اصلاح ڪرڻ چاهيون ٿا ته الله جي قرآن کي پڙهو، قرآن ته اهو عظيم ڪلام آهي جنهن وڏي وڏي ڏاڪوئن جون زندگيون تبديل ڪري ڇڏي، جيڪو ماڻهو قرآن کي صحيح معنيٰ ۾ پڙهيا ان مٿي غور ڪيو عمل جي نيت سان جيڪو ماڻهو هن قرآن کي اڏاويا قرآن ان کي بدلائي ڇڏيو. ناهي خبر آهي تاريخ پڙهو. اي اهو ماڻهو جنهن کي اڄ ور ور ڏئي قرآن چئي پيو رضي الله عنهم ورضوا عنه الله آن کان راضي ۽ الله کان راضي جنهن جي ور ور ڏئي الله قرآن ۾ تعريف به بيان ڪري نبي نبوت جي رسالت زبان ۾ جا جيڪو آهي جنت جي بشارت پيو سڻائي ليڪن جرا ڪه تاريخ جو اهو دور پڻ نه رهيو جي ايج ماڻهو چند ورهيه پهرين هن جي برو حالت هئي الله جو قرآن اڃا اتريو ناهي. پيارو نبي نبي ناهي بڻيا، تنهن کان پهرين هن عرب جي انهي بدوين جي ڪهڙي حالت هئي، اهڙا ظالم، اهڙا جابر هئا، چند کوٽي سڪي مٿي ماڻهوء کي ماري وجهي، پڻ حتيٰ ڪه ظلم جي اها انتها هئي، جي پن جي دل جي ٽڪر کي، معصوم نياڻيء کي پن جي هٿين دفن ڪري ڇڏيو، انهيان وڌاري ٻيو ظلم ڪهڙو هوندو؟ معصوم ڦل جهڙي نياڻي ڌيء، تنهن کي جيئري ڏٽي ڇڏڻي، انهيان وڌاري ٻيو ڪو ظلم ٿي سگهي ٿو؟ ليڪن قربان وڃو جهر الله جو قرآن آويو رب جو جهر ڪلام آيو قرآن کي سيني سي لڳايو قرآن مٿي ايمان آندو ۽ قرآن مٿي قرآن کي عملي جذبي سي پڙهيا قرآن منهنجي زندگي جي ڪايا پلٽ ڇڏي جيڪو ڪالهه چند کوٽي سڪي نا ڪري ماڻهو جي جان گهندا هئا اڄ پڻ جون جاني نڇاور ڪري نا ڪري تيار. ڪنهن بدلايو انهي کي؟ الله جي قرآن بدلايو. اڄ اهو جو قرآن پاڻ پڙهون ٿا سڻون ٿا ليڪن پنهنجون زندگيون بدلن ٿيون ان جو مطلب آهي ته قرآن جو حق اڃا پاڻ ادا ناهي ڪيو. هي الله پاڻ کي مبارڪ ماڻهو ڏني. چاهيون ٿا جي پنهنجون زندگيون بدلين ته منهنجا عزيزو الله جي قرآن سين تعلق جوڙيو قرآن پاڻ کي بدلائي ڇڏيندو. قرآن کي پڙهو، قرآن جيڪو ٻار ائين پڙهي اهو قرآن پڙهي، جيڪو ترجمي سين پڙهجي ترجمو پڙهي، گجراتي، سنڌي، اردو جيڪو اچي آن کي ترجمو ان ۾ قرآن کي ترجمي سين پڙهو انشاء الله قرآن پنهنجي زندگي کي بدلائي ڇڏيندو ۽ الله جو قرآن عزت ۽ شرف جو سبب آهي. الله ان قرآن جي وجه سين پاڻ کي دنيا ۾ پڻ عزت ڏيندو. اڄ سڄي دنيا ۾ مسلمان جي حالت ڪور آهي، جتي تتي مسلمان کي جوڙا لڳي پيا، مسلمان پريشان آهي، تنهن جو سبب هي جي مسلمان صحيح معنی ۾ قرآن سين تعلق ناهي جوڙيو. وو زماني ۾ معزز تي مسلمان هو ڪر اور تم خار هوئي تارڪ قرآن هو ڪر. اڄ پاڻ هڪڙو ته ڪيئي مسلمان اهڙا آهن جنهن جو قرآن سين تعلق به ناهي ۽ ڪيئي اهڙا آهن جنهن جو خالي رمضان سين تعلق آهي. رمضان پورو ٿيو قرآن شريف کي باقاعده ويٽي ڪري الماري جي مٿي هوڏانهن رکجو قرآن. کي شريف کي مٿي رکي ڇڏجان. آئون مٿي رکتي ڪٿي قرآن جي پڄي نه وڃي ته پڙهي جي ڪٿي توفيق نه ملي وڃي. ايتري منهنجا عزيزو هي ٻه ڳالهيون صرف آن صرف آئون اڄ هن جيڪو آهي خطبي ۾ ٻه پيغام مان کي ڏنا آهن. جيڪڏهن چاهيو ٿا جي رمضان پٺيان رمضان جو اثر باقي رهي ته نيتون درست ڪر لايو. نمبر 2 الله جو قرآن هي انقلابي ڪتاب آهي. زندگيون انشاء الله بدلائي ڇڏيندي جيڪڏهن واقعي صحيح معنی ۾ پنهنجو قرآن سان تعلق هوندو. ڳالهيون گهڻي آهن ليڪن انشاء الله وري الله ڪري زندگي ۾ ته بيان ٿينديون. الله ٻڌايو ته الله رب العالمين جيڪي ڪتاب و سنت جون ڳالهيون سنيون آهن ان مٿي آن کي مون کي عمل ڪرڻ جي الله توفيق عطا فرمائي. هن مبارڪ مهيني جي ڪل ڀلائي برڪتن سان الله تعالي پاڻ کي مالا مال ڪري. عالم اسلام ۾ جيڪي مسلمان پريشان حال آهن الله تعالي انهن جي پريشاني تڪليف کي دور ڪري. پنهنجا جيڪي اهل توحيد ڀاء ۽ ڀيڻون بيمار آهن الله تعالي انهن ٻنهي کي شفاء ڪامله عاجله نصيب فرمائي. پنهنجا جيڪي عزيز قريب ننڍا وڏا مائٽ پاڻ کان ماندي جيڪو پنهنجي رب سين مليا آهن الله تعالي انهن ٻنهي کي بخش ۽ معاف فرمائي انهن جون قبرون ڪشاديون ڪري ڪروٽ ڪروٽ الله تعالي انهن ٻنهي کي جنت الفردوس جو وارث بنائي پاڻ پٽلي کي نيڪ عمل ڪرڻ جي الله توفيق عطا فرمائي. آمين. اقول قولي هذا واستغفر الله لي ولڪم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه انه هو الغفور الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. قوموا إلى الصلاة.